1 2 3. هلا يا حبيبي. هذه يا اخوان الخير مش اول مايباخ في ال region، هذه اول مايباخ في العالم يا اخوان الخير. وهني تم الاطلاق في الشرق الاوسط ولاول مرة هني في البيت. هذه هي ايقونة مايباخ الجديدة. هذه ال definition خلينا نقول حق الفخامة الالمانية. wow. طبعا هذه يا اخوان الخير اول مايباخ موجودة في العالم، موجودة حاليا في دبي، وهذا تقدر تقول الاختراع الاول في العالم او حضرناها 1 to 1 لاول مرة في العالم. هذه هي المايباخ، اتوقع عرفتوها من شكلها الخارجي وال signature مالها اللون القدام هنا. مايباخ السيارة فيها خمس رادارات تأخير، وطبعا كل شيء احنا حطيناه في ال S-Class هذه قذفها لمستوى ثاني من الفخامة، وفي تفاصيل في الخلف عجيبة جدا. طبعا كل شيء يطلع في ال S-Class يدخل في السيارة هذه راحت على مستوى اعلى. اول شيء من الطول، وثاني شيء من المحرك. عندك قدام ماكينة handcrafted 600 حصان، 12 سلندر مع double turbo، تعطينا 900 متر متر torque، وعندك 630 حصان. السيارة فيها خمس رادارات يعني خمسة، تحس انها مكوك فضائي مو سيارة. فعندك ال long range radar من قدام بشكل عملاق، وعندكم الاربع رادارات الباجية. بتعرف انه هذه مايباخ من الاسم من قدام، من الكرومات اللي موجودة هني. من الشغلات اللي زايدة في السيارة فيه كاميرا، عشان اذا تشغلت واشتغل ال autonomous في هذه السيارة يعرف انه ورانا في سيارة اسعاف او emergency. خلينا نشوف.